كم جينا كم تواقعي ريسبكت كم زلوه بريزيدنت عبت علالو زي صحافة دبدابي الله إلو بريزيدنت يعني لنا فما تصحفت انت اعتبر أنا هجي إليك بايكونكن ندك أي جنس بوجهك عبيهم كنت مرعون دحري دالي خون حدارت قبط لهون نصحي ختبل صحافة دبدابي نبرت كاو أخي وصل حلوات غيرلو بفقد ناي فولي تحلافي تدي كوينو زخانة نبرت كوص كمو فتنا نيرو زي تلفزيوناتي نيرا زي أستاي نيرا زولو إرتراويان نيرو كما يكأنكم كورات تخطاتلتي إريترا ميديا نتورك فراداي شو مسجون زراعيه دهر غلطة سمونا بالله نراقب لنا نوح تفليناكم كما يتسأنيحكم كما يكأنيخا بو قد حان متاخا قاعد حان صنعنا بقى بالبريتو نايتوم أقدم عبيلة بوز حسابات اليوم يصحفوا لنا زلو يدولوا لنا له يصحفوا لنا له تقدامي تحتو زغربوا لنا زلو انتي داخلكم عصيهم ديكم أب قدناتات أسمرا رح يحكمنا يوم زولو أنا أب أسمرا كم زي أبزا خستايت رياز لها صحفتي أب أسمرا يراخبنا نيروت كله تحلمي أسمرا موداتاس ملو إيرترانت أخوينا أب أسمرا يراخبنا أي نيروت علمي أب أسمرا تراخيبنا لكعيو دكتور تخستغاني أبتيا هوسبيتال كاتو خلو تناديتات أزمادو خالقوت ونزفلت أوت أكيبان صنهن هلوليا سبات نفتاري إلان كمز الزمرة أبعاتينا أبس مرة يرخبنا مسبلنا دكتوري حنتي أقداسي سئلال حركة الزارب اللايخة كيد ما أغن بوغن كلن بتي بعلا غيرو بغالا غيرو بكلو مقدي بزقب غيرو بعد ببيت جرجيس غيرو أسمرا زاتوي بكستا غيركا بكارتا غيركا ريخانا نيركا بتي وغن دوبوب بشكتي زنبري حيلي أبو زنبري حلافي شكت حليفو سلعد عروق الكل مسبله انتا إيلو شعو وحجي أقدمنا قلتنا خمس نبرنا إن سبعي بوزمس نيرو بتي سرقيا من دفر أسمرا بو خمس خل هجي مجمع صقما سل نورو دا سبعة منتقد بحجي ترسناو بوغن عد شرفته معراب نايت سرقيا مالتيو بو غير زوان وصيو دحراي قلخ كفالنا ناتقاني سرقيا حجي ديبو مالتيو دحراي مالتي معراب نور زوان مسوصه حجي اب سلعة دارو مسوصه نتي لعلي زول عزازي هلو وبلو مسرخبو مو شكتي وصيه عقبت شكتي وصيه سلعة دارو وصيه لخو وبلو اسمر حرا وصيه وبلو ناني زبلو يملسلو مالتي تي عزازي العلويسي اسمر حرا وصيه حجي ديبكا سترغم بلونا اسمرا حرا وصيه دولو وجي يلن مالتي اتغا موش داوت يده دقس خليلو شدي وشدا او صيناين دقسنا بغزي خنتات بفلاي ابودو خنتات اغاطاميتات ابغله بوتاتات تدي كوينو تغداله شدو صي دقسني سلازي شدا ياوص كدقس دو مسلو አይመለሰሉ ተደልኻ ሽዳ አውጽኻ ደቅስ ተደልኻ አስመራእቶ አይነት መልሲ ይህብዎ እዚ ተጋዳላይ አገዳሲት ዳ ሽዳሲ ሙሉ ነጽነት መስረኸብና ሙሉ አውጽዎ እሱ ማለትሲ ኩናስ ተወዲዩ ያታ መልእኽቲ ኩናስ ተወዲዩ ትጓዞ ግን ቀጻሊ ምክንያቱ ድሕሪ ነጽነት ደሎ ስራሓት ወይ ሀገር ምህናጽ አብስ ስለዝኾነ ሩዱ ይሱ ግን ኩናት ሙድያ ተሕብር ሽዳ ይውጽ የደኽ ድቅስ ወ
إذا تقدر يرأيني يسوي كم زفلت أخوين إذا سمعني على كل جن إذا سأل زي رأي عمك إذا بزلا سألي أبزا مسحف كازلا حجي إذا سأل زي أنت يتقلت وإذا سأل زي اللي أسرنا 4 قنبتي أتسايلة شو مالتي تا أسمر حراز وسط الله حجي خاتهم حدا فلتات سنت ببنياتات ناين دازينا سنت باباو خينو أبال دازينا فريميناتوس ستيفانوس يسيلوا حجي بما يجحجح قصن تحت خورج كله أبتفيت بيت نباب زلو قدنا أو دكيش صنحو تقدر لازي هسألان صيفو برثو تا برين تغيلو تبومبا شاينا خالق كله الراقفو نسألو تغدينو بطيل دكيشو هجي زيئة سئل زيئة دحر خندي عامت دازينا نيرا حدا كالعي بقل بيت صحفتات نيرا مغنياتو أقدس السئلي تاريخاو السئلي سلازخونا أما خلاص مرة ألت أسرانا 4 كم زرف لهم دقسو تقادل تخوزحات يوم نيرا فادو تمل اختي انتايو قوازنا ودينا كوينات توديو كوينات إثيوبيان إيرتران تودياتا ملختا سازي زي أخاني حدري بعلم المرصوا سئليا نزام أصحاب زي أخت كون اللوا يلو حدري زمرصوا سئليا بعلم مالتي لك عمبار حجاب قلنا تسمرها نروح نحاكم كلنا تخاطرتي مدبنا بزن كلت قد دس زغنا ملختي شداي دوتي عرف كدكس قاليتها دقيسو ان تصلوا انصفو ريخم هذا سالي نخلو كمتي كل جزء زبال مسلالو هذا سالي لعليه الشح قالات زارب زبال زي اشحات قالات يو زلو رفتا ناي مودعتا مጨረሽታ تولغو تفصيمو عوت بصحكا تقس ግን ድቃስ አይኮነን በግብሪ ክንሪኦ ኣለና ድቃስ አይኮነን ሕጂ ኣስመራ ድሕሪ ምእታውና ሃገርውን ኣብ ሓድሽ መድረኽ ተኣቱላ ነፃ ሃገር ነፃ ዝወፀት ሃገር ሓድሽ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራዊ ባህላዊ ኩሉ ንጥፈታታ ብሓድሽ ወላኳ ብደረጃ መንግስቲ ዝመስል መገዲ ንኹሉ ኣዋዲዳቶ እንተመፀት ሕጂ ግን ተሃገር ብከምዚኣ ትጅምር ዘላ ሕክምና ንእለቱ أب سمرام ساعتنا نقلتو زجبر كومو نجارات انتاي نيرو حجيتي ثو مسبلنا قدامي نجار كم زبل كايو كاب هذا هاجر حرام وصا نلعلي دحرت خوينات مهناتو تزغب داي كبيديو هذا هاجر زعانو هاجر بخوينات كتانس كبيديو سزي كبيد امام كم زلنا ردي نيرو ولا شدايا وصيق دقسدو تبله ولا اب صرياتات اسمرا حرا خوينا يلو مدقسو اتغزو دحري نويح ناي هاجر مهناص كم زلنا رديو قلنا قند حتى خملس اتو مسلنا كمتي اقدمك ترسكايو هللويا لن زميرين حقيفن دحريو سعيمنا تفانينين ابا اخيرا عيناتنا شون سين غزاي كدنا بحدو بوتا خوفلنا عللنا تخيلنا سلام لنا تراخيبنا ابا اخيرا عيناتنا اجي تقدم كله اخواز جبرناو نابالات حكمنا ينيرو توم سيفل لاي مكان هوت سراحتنياتات تطوابيلهم ما يمنيرم وقع خلو سقاب شوخا سراح جمهوري كقالون مخنياتو زتأمام النجر أي رخبون قد خوينا ما يجمهور تصنيح منا شو نقهو تخيلنا أخيباتنا أفتح أخيبا خنوتاتهم مفليتنا شجراتهم قالوا بزعتهم عبالات نايتي هوسبيتال مجلس اتواهبنا دحريو مو سراح جمهورو إلنا أمر الداء بس إحنا مالتيو سراح الجوام رؤم كأخمتنا قدم كمتا حجوم ما تصلحوا
بخم أقصلو نحنا خاني ترانا خم تصوت زي أنا مسأتهم ودينا سلزي كل سب أبال نايت هوسبيتال أبتاخب والله يرخب توم كند ترخب يومين توم حلفتي ناي من محدار خنو ناي دايركتور خنو تنرسس لعلوت حلفتي مترين قلقتن كل ما أبتاخب سلز نورو والله توم تصويهم ملء سراخ جمرو مرد صحنا نحنا خا مسأتهم كوينا تسراخ نقص لهم خنا إنا جلسنا لهم شو نصبح تسرح جميرا مالتيو كاونا بيكيدنا نبتناي سراويت مخنياتو سراويت تيبيا مالتي ناي درج مالتيو مخنياتو فقدوا وقعت نيرو هجيتي وقعت أبي كم زنو رحابريتا زرخبنا أنا أنتايو حدا جرت نيرو مالتيو مليتار 35 يلوم صو ونورساتهم كالايكا قنيو تنقندو معسكرات وحكمنا يلوم زتقم لنور زي خوينات كليتين نيرن ግን ሱስ زي اخلم ابكال بوتاتات ابيت تمرتي ولا بهوتيل تقوم نيرم يمزلون ግን ابيات تمرتي تقوم نيرم ملي وقعت ስለዚህ እዞም ፋሕ ዝበሉ ክንእክቦም ኣለና እዚ ተሓበረታ ቀድምና ደረኸብና ማለት ይቅድም ተኣኺባ ምክንያቱ ቶም ወታደራት ናይ ኢትዮጵያ كلهم درجة كانوا يمصنحونا بملؤهم قال من البات توصلوا نيرهم هونو إرتراويان توم إرتراويان مسوم زنورو توم إثيوبيان حكيم جن نرسم خون ناي فارماسو خونو ناي راجو خونو ناي كلهم توم ناي ميليتاري هوسبيتال نورو أب كانوا يمصنحونا سزي كدنا خبا خنقبر لهم مخنا كابوهم زلهم كابز زلوا تأكيبهم أخيبا قرنا لهم جيت أخيبا انتايو قدامي نقر نتبابع خلنا نتبابع عمال لنا التبابع نايم وقعت اللوهم زحالف قناتات سنكوري نيرو هجي كله سلام كوينيو سزي وقعت كل اللوهم زم كلهم متعدرات كلهم السيفيل قدفو بوب اب في هوسبيتال ناي سيفيل حكم السراويت جن اب كنيو امصينا كل اكيبنا نحكم لنا قال حبرتاتا تابع كم فحم زولوين حبرتا رخيبنا هيبومنا توسع حبرتا سيز كلهم تاكيوم قنيوتينا ابينا ابتنداسون كلان زلو هجي كل تخبابي او يناتينا مجمريا سيزين عاتم اوادادوهم كا نحنا أبلاتنا نخ نزخون حتى زميلسلكم حالفت نقبرينا ناي مدهانيتكم ديو ناي مسارح ديو ناي كالو حاجة ذات دلكم تخوينو بيت زلكم كأتجمرو مغنياتهم ملو هوسبيتال نيرو ميليتار هوسبيتال أمريكا قد يفوز خديو ناي أمريكان ميليتار هوسبيتال نيرو كانيو سيزيت هوسبيتال تيلو أو زد لكم نبرتالو زقود لكم تلي خاني تنقرنا إلنا مرداء قرنا أبتاقبها هجي مرالوين شعود حانكوينو مس مجلس مسحبنا يوم كلام مفهم دحري وانت ما تمالا لسنا استايقرنا كله موقعات حجي فحي لهم نورو أو أكبنا يوم أقل قلتك جميرنا مالتي تقل قلت حجي نتهم كله موقعات بدرجات لك قامت نحنا نفليهم كم خفليهم كم زلهم كبيد موقعات زلهم دحري خبيد زبالي ما أكلاي زلهم قلل موقعات زلهم أبربعته تخفافي لهم كالخا زدل حكمنا ملو حكمنا خقبر لهم كم زلهم مخنياتو سرجنس نيرمهم نرس نيرمهم ناوشتا حمامات حكيم نيرمهم ناي راجي ناي فارماسي عبستور نيرمهم ملو سلاز شقراي نورن ناو تحكمنا خون بخلو ملي نيروتي ميليتار هوسبيتال سيزم أقول ملو تجمرو كلهم تستاكا قبوخهم يتحكموا بخلياتو تحكموا نيركم قدم حجون نباهم يتحكمنا نحن توسخي أبالات كنوكمنا شقرات الليكم أمنا وابرخون كالخاني أبقونهم ألخم ألنا إلنا أبقسنا مالتيو حجي مسعى زينا قرنا طبعا لها حانت خلاي تغسلك
ካልኣይ ቤት ጽሕፈት ከዓ ምቁጻር ድልየና ነይሩ ትናይ ሰራዊት ቀሊል ነይሩ ምክንያቱ ስለ ዝነበረ ክንቋጻጸሩና መን ሓላፊ ነይሩ ካልእ ሽግራት ኣይነበርናን ግን እቲ ናይ ኤርትራ የጤና ጥበቃ ሚኒስተር በኤርትራ ጠቅላይ ግዛት ይድብል ነይሩ እቲ ቤት ጽሕፈት እሱዊን ሄድኳርተር ኩነታቱ ክንፈልጥ ነይርና እሱዊን ሓደ ኸባና ኸይዱ ብፍላይ ዶክተር ኣሰፋው እሱ ክቋጻጽሮ ኣነ ናይቲ ሚሊታሪ ሙሉእ ስታይ ቋጻጽር ነይረ እሱዊን ነታ ቤት ጽሕፈት እንታይ ነይሩ እንታይ ኣገልግሎትሉ ካልእ ነገራት ውን ዶኩሜንታት ጀሞ ከይጠፍኡ እሱዊን ምቁጻር ክግበረሉ ስለ ዝነበረ እሱዊን ተቆስታገርናዮ ማለት እዩ ተማኡ ነብሩ ሓለፍቲ ጠፊኦም እዮም ሽዑ ገገዘኦም ከይዶም ኣይነብሩ ተጸዊዖም እዮም መጽዮም ስለዚ እቲ ንብረት ከይጠፍእ ዶኩሜንታት ኣብኡ ነበረ ከይጠፋፋ ሓለዋ ተገይሩሉ ማለት እዩ ቃኘው ውን ዝኾነ ሰብ ብዘይ ፍቓድ ንብረት ካብኣ ከይውፅእ ሓለዋ ተገይሩሉ ብህዝባዊ ግንባር ማለት እዩ ዝኾነ ንብረት ብፍቓድ ናይ ፍሉጥ ሓላፊ ተደይ ኮይኑ ዝኾነ ንብረት ከውፅእ ከምኡ ፈተና ነይሩ እዚኣ ቴሌቪዥን ናተይ ነይራ እዚኣ ስታይ ነይራ ዝብሉ ኤርትራውያን ነይሮም ሕጂ ዋላ ሳቶም ይኹኑ ስጋብ ዝፃረ ዝኾነ ሰብ ስታይ ከይገብር ዝኣቱ ተኮይኑ ውን ብፍቓድ ናይ ሓለፍቲ ኣትዩ ዘድልዮ ጉዳይ ክወስድ ስለዚ እቲ ምቁፃር ዝገበርናዮ ውን ነዚታት ነይሩ ክልተ ዓይነት ናይ ሕክምና ኣባላት እዮም ሕጂ ዝራኸቡ ዘለዉ ሓደ እቲ ኣብ ሜዳ ዝመፀ ብኣዝዩ ዲሲፕሊን ዝተሃንፀ ለይትን መዓልትን ብተወፋይነት ዝሰርሕ ናይ ስራሕ ሰዓታት ዝበሃል ዘይብሉ ኩሉ ነገር ከዓኒ በቃ ብጥብቂ ቁፅፅር ዝሰርሕ ሓደ ጉጅለ እቲ ናይ ሜዳ ናይ ሕክምና ኣሃዱ ብምሉእ ክፍሊ ኣሃዱ እዩ ኣብዚ ዝፀንሐ ከዓ ናይ ሲቪል ወላ ኣብቲ ናይ ሚሊታሪ ይንበርበር ኣብ ሲቪል ኮይኑ ኣብ ሚሊታሪ ዝሰርሕ ዝፀንሐ እዩ እዚኦም ብባህሊ ደረጃ ንክልቲኦም ሓዊስካ ከተስርሖም ገለ ፀገማት ነይርዎ ዶ ሕጂ እቲ እንታይ ነገርና ፀገማት ከይቅልቀል ምክንያቱ ከምቲ ዝኸዶ ነበረ ደርጊ ከሎ ፍኑዋ ኣካይዳ ከይህሉ ምክንያቱ ክተወሰኸ ኢለ ዋላት ነበርና ፀገማት እቱ ምሰልና እንታይ ነገርና ካብ ላዕለዎት ኣባላትና ንኣብነት ሃብተኣብ ዶክተር ሃብተኣብ ምሳይ ኣብ ሰንዓፈ ከም ዝነበረት ጠቂስና ኢና እሱ መፅኡ ነቲ ናይ ሰራዊት ምስ ካልኦት ኣባላት ኮይኑ ከም ዝከታተሎ ገርና ስለዚ ብዲሲፕሊን ክሰርሑ ከም ዘለዎም ሰዓታት ክሰርሑ ከም ዘለዎም ክግበር ዝግብኦ ናይ ምእላይ ጉዳያት ግቡእ ምክትታል ክግበረሉ ወላ ነቶም ናይ ኢትዮጵያውያን ይድለካ ደሎ ነውን እዚኦም ውግኣት እዮም ምሩኻት እዮም ከምኡ ኢልካ ሸለል ከይበሃል ወይ ስታይ ከይበሃል እሳቶም ውን ሞራሎም ተተንኪፉቶም ኢትዮጵያውያን ሓከይም ውን እንታይ ገደሰና ከይብሉ ሙሉእ ምክትታል እናግበርና ንዖም ሞራሎም ሓፍ ኣቢልካ ከም ዝሰርሑ ምግባር ፅባሕ ንከውን እዞም ውግኣት እዚኦም ተሓኪሞም ዓዶም ክኸዱ ከም ምዃኖም እሶም ውን ዓዶም ክኸዱ ከም ምዃኖም እዚታት ኣረዲኻ ፅቡቕ ተሰሪሕነት ናይ ሰራዊት ማለት እዩ እቲ ናህና ልክዕ ከምኡ ነቲ ቤት ፅሕፈት ሓላፊ ተገይሩሉ ካባና ማለት እዩ ዝከታተል ኣብቲ ቤት ፅሕፈት ኮፍ ኢሉ ተገይሩሉ ማለት እዩ እቲ ምምሕዳር ነቲ ናይ ሆስፒታሉ ከዓኒ ካልኦት ምስኣቶም ኮይኖም ዝሰርሑ ዝከታተሉ ተገይሩ እቲ ሆስፒታል ከዓ ሙሉእ ከም ዝሰርሕ ከም ዝቕፅል ተገይሩ እቲ ዳይሬክተር ውን ናይ ቀደም ነበረ ናይቲ ሆስፒታል ኤርትራዊ ብዙሓት ኤርትራውያን ነይሮም እዮም ሓኪም ኣብኡ በዓል ዶክተር ጀማል ነይሮም በዓል ዶክተር ሙስየ ነይሮም ካልኦት ኤርትራውያን ሓኪም ኣብኡ ፀኒሖምና ሕጂ እሳቶም ሕጉሳት እዮም ነይሮም ኩሉ እቲ ስታፍሲ ሕጉስ እዩ ነይሩ ኣብ ርእሲኦም ሕጂ ምስኦም ዝሰርሑ ክንገብር ናይ ግድን እዩ ምክንያቱ ዝኾነ ሽግር ተሊሲ እናተረዳዳእካ መታን ስራሕ ክቅፅል ስለዚ እሱ ከምኡ ቀፂሉ እቲ ናይ ሚሊታሪ ብከምዚ ቀፂሉ ስለዚ ሽግራት ኣይነበርና ግን
ሓደ ነገር ፀኒሓ ክጠቕሶ ቅድሚኡ እዞም ኩሎም ወታደራት ካብ ቃኘው ሕጂ ምክንያቱ ቃኘው ሕጂ ዝኣቱ ዝወፅእ ተፈላለየ ትካላት ስለ ዝነበሮ ኩሎም ውግኣት ኣኪብና ኣብ ገጀረት ወሲድናዮም ገጀረት ሕጂ ሰፊሕ እዩ ፍሉይ ቦታ እዩ ሆስፒታል እዩ ከም ቃኘው ኣይኮነን ሓደ ክፋል ጥራይ ስለዚ ኣብኡ ይሓይሽልና ተዓበይቲ ሆልስ እሱ ደሎ ትኽፍሊ መጥባሕቲ ደሎ ገልመታት ኣብኡ እቲናዮም ኣብኡ ፅፉፍ ስራሕ ተሰሪሑ ናይ ብሓቂ ፅፉፍ ስራሕ መጥባሕቲ ዘድልዮ እቲ ጀሶ ዘድልዮ ካልእ ዘድልዮ ኩሉ ተገይሩሎም ስጋብቲ መንግስቲ ክኸዱ ክእሉ እዮም ኢለ ኢትዮጵያ ዘሳግሮም ኣብኡ ፅቡቅ ተኣልዮም ማለት እቶም ውግኣት ሕጂ ድሕሪኡ እንታይ ገርና እቲ ናይ ቃኘው ፀኒሖም እቶም ናይ ፖርት ሱዳን ሱንኩላን ምስ መፁ ኣብኡ ኣትዮም ከምኡ እውን እቶም ከቢድ ሱንኩላን ኣብ ቅድም ጠቐስናይ ማእኸላይ ስንክልና ነበሮም ምእላይ ዘድልዮም ንሳቶም እውን ኣብ ቃኘው እቲናዮም ስለዚ እቲ ሓደ ሓደ ሽግራት ነበረ እንታይ እዩ እቲ ዘሸግረና ነበረ እቶም ናይ ሚሊታር ነበሩ መብዛሕትኦም ሲቪልያን ኤርትራውያን ነይሮም ኣብኡ ዋላ ትግራዎት ነይሮም ካልእ ነይሮም ሕጂ ምግቢ ነቶም ተጋደልቲ እቶም ነቶም ናይ ኢትዮጵያን ምግቢ ዝሰርሑ ኣብኡ ነይሮም እዮም ሕጂ ምጥፋእ ነይሩ ማለት ሓደ ንብረት ተረፍ ምግቢ ኢልካ ሕሽካ ምውፃእ ሕራይ ምግቢ ክወስዱ ክእሉ እዮም ተረፍ መረፍ እንድሕርልዩ ግን ኣብኡ ፋርኬታ እቱ ማንካ እቱ ገለ ንብረት ምስኡ እትዮም ኣብ ፌስታል አንጠልጢሎም ወፁ ምግቢ እዮም ኢሎም ኮሚታት ነይሩ ቀሊል ቀሊል ሽግሪ ዓበይቲ ኣይኮነን እቲ ናይ ባህሊ ፍልልያትን ድዩ እቲ ባህሊ ከምኡ ፀኒሕና እቲ ፀይቅታት ነበረ ብግዜ ደርግሲ ገና ሪፍሌክት ገብር ይረኣየና ነይሩ ሳያ ነይራታ ሕቶይ ምክንያቱ ክልተ ነንበይኑ ዓይነት ባህሊ ሒዙ ዝመፀ እቲ ብሓንሳብ ዝውዕል ብሓንሳብ ዝድቅስ ብሓንሳብ ዝሓድር ለይትን መዓልትን ብዘይ ደሞዝ ዝሰርሕ ብዘይ ገለኤ እቲኣቶም ናይ ደሞዝ ሰራሕተኛታት እዮም ብናይ ሰዓታት እዮም ዝሰርሑ ሕጂ ኣብኡ እቲ ክላሽ ኣጋጢሙ ድኸውን ለታሕቶ ፅቡቅ ጌርካ ኣብሪሂካለይ ኣለኻ ስለዚ መጀመርያ እቲ ዝገበርኩሞ ስራሓት እዚ እዩ ነይሩ ቀዳማይ ዝገበርኩሞ ስራሓት ብዙሕ ነይሩ እዚ እዩ ነይሩ ብድሕሪኡ ነዊሕ ታሪክ ስለ ዝኾነ ናብኡ ክንኣቱ ይኮነን ብግዜ ናኣትዎ ንኸውን ምስ ካልእ መፅሓፍትካ ኣብ ግምት እቲና ግን እተን ናይ ምስጋእ ሓንቲ ምናልባት ናይ ውግኣት ኣይተንከፍና ናህና ማለት እዩ ናይ ተጋደልቲ ኣብቲ ኩሉ ቦታታት ነበረ ስጋብ ዝፃፈፍ ኣይንቀሳቀስናየን ኩሉ ስጋብ ዝፃፈፍ ሰንዓፈ ነበረ ዓዲ ቀይሕ ነበረ ሆስፒታልና ናቕፋ ነበረ ኣፍዓበት ነበረ ሆስፒታልና ትቅድሚ ሕጂ ንጠቕሶ ነበርና ኩሉ ስርሑ ከየፃፈፈ ኣስመራ ያቱን ኢልና ኣብኡ ፀኒሑ ኩሉ ፃፊፍና ውግኣትና ኣብ መወዳእታ ቶም ናይ ኢትዮጵያ መሰፋነና መንግስቲ ወዲኡ ምስ መንግስቲ ኢትዮጵያ ኣፃፊፉ ኣረኪብዎ ንኢትዮጵያ ብኣየር ዝኸይድ ብኣየር ብዝመሰሎም መቸም ኣጓዓዒዞም ወሲዶም ሕጂ ገጀረት ነፃ ኮይኑ ኣፀራሪና ናይ ሚሊታር ገርናዮ እሱ ምስ ወዳእና ምስ ተፀራርና ሕጂ ናይ ዓዲ ቀይሕ እቶም ከቢድ መውጋእቲ ነበሮም ናይ ሰንዓፈ ናይ ኣፍዓበት ናይ ናቕፋ ኣብ እቲናን ገጀረት እቲናን ማለት እዩ ሕጂ ፅፉፍ እዩ እቲ ኣዳማድማና ናይቲ ኣገባብ ኣሰራርሓታት ነበረ ኩሎም ፀፊፎም ኣባላትና ምስቶም ውግኣት ሒዞሞም ገጀረታት እዮም ማለት እዩ 30 ዓመተኛ ሕጂ ሓሊበት ደሎ ማለት እዩ ኣብኡ ኣትዩ ፅፉፍ ስራሕ ዳሕራይቲ ምግብና ገለመታት ኣብኡ ነብሩ ኣባላት ኣብኡ ፀንሕና ናይ ሚሊታሪ ሒዝናዮም ኢና ኣይፋነናዮም ልክዕ እቲ ምግብና ከም ቀደም ክንቅፅሉ ንሰራዊትካ ተምግብዎ ነቲ ናህና ሰራዊት ማለት እዩ ቅድም ኣፋንናዮም መጋቦ ናይቶም ምሩኻት እዮም ነይሮም ምሩኻት ውግኣት እዮም ነይሮም እሶም ምስ ከዱ እቲኣቶም ቀፂሎም ማለት እዩ እቶም ኣብኡ ነበሩ መጋቦ ምክንያቱ ናህና ምፂና ምግብና ገለመታት ኣብኡ ክንገብር ማውፂኻ ስታይ ስለ ዘይኮነ ጥራይ ናህና ኣባላት ወሲካ ትምግብና ከም ዝቕፅል ገርና ሕጂ እቲ ካልቸር ዝበልካ ኣብኡ ርኢናዮ ሕጂ ምግቢ ኣባላት ስጋ
حماتكم والعوة زقبا سجاي لهم صوعوا تقادلتي تفرسقا السو زفيفة موسى سايت هاجر كاجر متات مسؤمان كان فاركتان حوس كان مساقل نيرو إذا لم يدم وصلحوا سلازخونه صبوا مقصار قرنا له دارخم تقبرخونكم تنحشكم انتوصوا يلن حشكم توصوا فستال قال يلن دارخم قركم في التشاخ نقبر لكم نان دارخم تقبرخونكم مثلنا الناس أففا غيرو قن فلا مدهانيتين قصيركا مصاد قال نيرو زيجي بتي جزية درج زلمودو كم شجيرنا نير قال ورا تحرقنا صففا مقصار ساين نقول له ولا سجوم توي كانوا كبصراحة نوصاكم هنا سجام بالنسبة الناس صففا خيدم برا شجيرنا نير نبحكي جي وقعت كسأقول كا كل زجبر كايو دحر فرق صاتهم زوس قاوة صقبوه هو دكافلون دحر لهم سيستاي كوخم عينه ترى نيرو هجيجن مقصار مسكا من هاني سجاب أبغى استاجرهم مستي مجوي عشيقهم يوزقوا هم نيرو هو لكي تاي كم زغبركم ليلاتو تاي كم سرحكم هذه سفيه نجار كيدو مود عبز بحال نجار قال قليل يكونن بعبي خاز كل خد قلت صنع حكاتنا يبحال في اللي سلزلو في أب تقال لايز نبر حكيم تتقال لاي بعد حكيم بعد تقال لاي بعد مجابي بعد كل نجار اليوم صراحة أنا يمنجستي يوم تكابتي أتي زحكمن تحكيمن في اللي يالله تزحكم تقال لاي يكونن تزحكيم تقال لايو كفال عليه إدتي ناي بعد في اللي حجي زين كم توي كاب جبر كان راح يحكم مناقيدكم أبو قديفكم مناقيدكم نزول أنتي كم زجبر كاب وجن حكمنا تجلي صلّى وتدروا كنتات ولا زفيبل بوليتيكا وقال ستاتوقع بحال من قدي بزمل كتاسب كجلت إيو هجي إدمي نابو أبوي نازلنا أبتنا يهزبي رئيته زي قليل ودابي أي نبرن كم زي بسفي حز جلت كله إذا كنا اسمها إيو أتي نايكرن دكام حري عد خلا من دفرا زعمس اللي بحكمنا تعزنا برخه أبو أنتي قالسي أنت عينت دقم موداب تجيرو مزغلهم قلت أتصرحنا هجيتي أليس أسرانا 4 أسمرانا أمسوسات كالوت ضد هريو حراز وصا من دفرا عد خلا دكام حري جندا كرن حموشتين أبتحصلاين نيرن سقاب أسمر حرات وصل مالتيو أجي عصبوين مسان أجي زياتن أبتحصلا أسلز نورة لك قامتنا أسمرة مودة بدلين نيرو حلفنا توسشنا نعاتنوين حكمنا نهزبي قصل الله ناي سراويت بطوح يجيو سلزي نازياتن كأخيدنا نفس وكفن እንደገና ልክ አምትና ያስመራዝ ግበርናሎ አኺባ ገርካ አባላቶ ማንጽርካ ተማኡ ዘለው ኩነታት ናይ ሳፕላይ ወይ ትሕሶ ገምጊምካ ዘድል መልኢኻ ኩለን ስራሕ ጀሚረን ማለት እዩ ሓደ አገዳሲ ንኩሎም ስታይ ዝገበርናዮ ደሞዝ ልክ አምትና ኢትዮጵያ ተኸፍሎም ነበረት ከም ዝቕጽል ደሞዞም ሓደ حمومات التعالية لك قلت أمتم كيبلو مالتي بحدش آتيخا خمزبا خيبهال كله أقباب كم زحز تقباب كانتايو دومس نايسر حسنياتات كم تازي نبرتا زسوقو قيلة كلينر نبرة كلينر غصل نايسر يسر حسنيا تلاأخ نبرة ناي تلاأخ خوين غصل مرح مكينا نبرة مرح مكينا خوين غصل تمويا ويان نبر بب مويوم سلازي ولا حدا ساينورن تم إثيوبيان كخدو دليو كخدو خمس خلو تم تصنحوا عن خصنحنا زولو تصنحوا نيرهم كنا تمرجع طيبهم سلازي أب كلن بخمس خدنا كرن قوموا تحجنا جندع قوموا دكم حارة من دفرة عدو خلاص زياتن كلن بخمو استاكوين سلازي كل سرحتنا بتدمزو بتاناي قدم حموم اتحاغمو خمتاناي قدم مخنياتو قلطمطم اصنيخا خوتو سلازلو مالتيو سلازي نتا كاردن ام نتخفلا نبرت بتاناي كارد قدم ناي لابراتوري خما كخفل زي كل دماني ورقت كخفل كم زي كل
ካብቲ ዘለው ምሕዳር ከምጽኸም ዘለው ስለዚ ቀበሌ ኢነርጂ ቀበሌ ይነሩ ግን ተቀበሌ ኻት ምሕዳር ካ ንሕና ስታይል ይወስድ ስለዚ ብኸምኡ ከምዚ ኸይድ ተገይሩ ኣብ ኩለን እዘን ከተማታት እየን ኣብቲ ካልእ ነበረ ሽግር ኣይነበረና እቲ ባፃዕ ሽግር ኣይነበረን ዓዲ ቀይሕ ሽግር ሰናዕፈ ዋላዚ ኣቐዲመን ሰለስተ ተሓዛድዩ ገለመታት ኣብቲ ቅድሚ ኣፊና ነበርና ናይ ገዛ ርሱም ምሕዳራት ሒዙ ኸይድ ስለ ዝነበረ ፀገም ኣይነበረን ኣብዘን ከተማታት እዚኣተን ግን ነቲ ስራሕ ከም ዘለዎ ከም ዝቕፅል ስጋብ መፅናዕቲ ጌርካ ኣገባቡ ምሕያሽ ዘድልዮ ተኮይኑ ስጋብ ተመሓይሾ ብኸምኡ ይቕፂሉ ስለዚ ብርጉእ ኣካይዳ ይቕፂሉ ዝኾነ ሰራሕተኛ ይተሰጎን ኩሉ ሰራሕተኛ ከም ዘለዎ ትሕዝዎ ተባሂሉ እውን መምርሒ ተዋሂብና ብኸምኡ ከይድና ማለት እዩ ስጎግ የለ ገለ የለ ብኸምኡ ንሶም ደሞዝ ክኸፈሉ ከለዉ ተጋዳላይ ደሞዝ ኣይክፈልን ከመይ ይስምዖም ነይሩ ትፈልጠ ክዛረበካ ደለ ስምዒቶም እምበር ክሳብ ክንደይ እዩ እቲ ተጋዳላይ እንዲ ባዕሉ ደሞዝ ዝቦም ዘሎ ተጋዳላይ ኮፈሊና ንሪኦ ኢና መንግስቲ ይቆናልና ሽዑ መንግስቲ ኢና እቲ ተጋዳላይ ግን ንዓቶም ሓላፊኦምን ክስታይ ኣላዮምን ሓርነት ዘምፀሎምን ክነሱ ንሳቶም ደሞዝ ይወስዱ ስኻ ብዘይ ደሞዝ ይሰርሕ ከመይ ይስምዖም ነይሩ እንታይ ዲ ዶክተር እጂ ሰዓትኩም ኩሉ ደሞዝ ትኸፍልዎ ኩሉ መሰሎም ተሓዲሎም ተጋዳላይ ደሞዝ የብሉን እጂ ረአዮ እሞ ኣነስ እንታይ ይስምዖም ነይሩ ይኸውን እቲ መንግስቲ ትውድብሲ ነቲ ተጋዳላይ እንዲ ትውድብ ኩሉ ትውድብ ተጋዳላይ እዩ እዚ ኩሉ ገይሩ ኣብቂዑ ከመፅሲ ንዓቶም ደሞዞም ከም ዘይተተርፎም ገይሩ ደሞዝ ሂቦም ሕጂ ንዖም ከመይ ይስምዖም ነይሩ ምክንያቱ ኣዝዩ ልዑል ሓልዮት እዩ ካብ መጠን ንላዕሊ ሓልዮት እዩ ስኻ ክንደይ ኢኻ ወሲድካ 500 ወሲድካ ኺኻ እሱ ኩላና 500 ወሲድና እቲ ምሰልናሲ ንገለገለ ንኻላት መሸፈኒ ግዲ ኮይኑ ወይ ድማ ቁርብ መተዓራረዩ ኮይኑ 500 ወሲድና ገሊያ ጃኬት ትገዝእ ገሊያ ገለ ትገዝእ ኣብኡ ጥፍያተን ከምዚ ገለ ጨርቅትስ ዝብልዎ ነበርስ ተን 500 ሲ ስነማዳንተን ከባቢኤ ተወዲአን ሰዓት ነይረን ገለ ዓይነት ሰዓታት ግን ተን ስፕሪት ድሕሪኡ ዝቐፀለ 50 ወርሒ እየን ነይረን ኦፍኮርስ ምስኡ ዝገለገለ ሳይወሃበካ ብዓይነት ብገለ ብኸምኡ ከይድና ግን እቲ ተጋዳላይ ተቐቢልዎ ኸይዱ ብወገን ተጋደልቲ ተቐቢልዎ ኸይዱ እቲ ህዝቢ ከዓኒ ንሕና ከምዚ ወሃብቲ ወይ ድማ ንኸፈልቲ እቲ መንግስቲ ዝዋግማር ማለት እዩ ከምኡ ስለ ዝኾነ ከም ቅቡል ብዙሕ ኣይገረሞን ከምዚ ሓልዮም እዮም ዝውና ዘለው ብሓደ ወገን ተጋዲሎም መፅኦምሲ ከምዚ ክገብሩ እውን ኢሎም ገለ ፅቡቕ ሳይ ነይርዎም ንሕና 50 እናወሰድና እቲ ከዓኒ ሽኮር ገለ ዓደስ እናተዋህብና ኢና ንውሕ ቀፂልና ንሳቶም ግን ሙሉእ ደመዞም እናወሰዱ በተን ናይ ቀደም ከም ዝቕፅሉ ተገይሩ ስለዚ ብዙሕ ገልጠምጠም ኣይነበረን ስምዒታት እውን ኣይነበረን ኣብኡ ክሊነር ይኹን ካልእ ይኹን ኩሉ ከምታ ዘለዋ ሒዝናዮ ከይድኩም እንዲኹም ዳግመ ምውዳብ ትገብሩሉ ነርኩም እንዳገሽኩም እቲ ዘጋጥም ዝነበረ ፀገማ ተመሳሳሊ ድዩ ምስ ኩሉ ሕጂ እንታይ መስለካ ተርእዮታት ትብሎ ነበርካ ሓንቲ ፀገም ነበረ እንታይ መስለካ እቲ ምጥፋእ ገለመታት ይሸጊርና እምበሪ እሳቶም ከዓ እንታይ እዮም እቲ ስእነት ዘይኮነስ ልማድ እዩ ለሚዶማ ስርቂ እኮ ልማድ እዩ ዝለመደ እሲ ኣይገድፍኒ ስርቂ ከምኡ ስለ ዝለመደ እቲ ምጥፋእ ገለበቲ ስርዓት ነዊሕ ግዜ ብከምኡ ስለ ዝኸዱ ኣብቲ ዝሰርሕሉ ቦታ ከምኡ ተረኣዩ ንሕና ከዓ ኣይለመድናዮም ከምኡ ከም ንፈልጦሲ ኣብዚ ኩሉ በረኻታት ክንከይድ ከለና ማኪና ተፃዒና ሽኮር ይኹን ዓደስ ይኹን ካልእ ይኹን ተፃዒና ተባላሽያሲ 3-4 መዓልቲ ትገብር ቁልሕ ኢሉ ደይቡ ዘልዕል ኣይነበረን ካብ ህዝቢ ኤርትራ
أنا كله زكاة شباركا كيد سهل كيد أبزخد كاسي ناي هزوا جمبار مكينة بزلا مو قدي فما خيدم يلوز فتش ويه قال خو سد فتنا عيني برلنا لتنينا حجي مساعتنا قمت صرف أقري منا أبزن كتماتات أبتاتي سرعتنا وراسي كوم ترئيتات نري سسن هنا قال لي خا أدب تري حاليوت ناي تقادلتي يري كنت أبطأ كل يدري حجي بوزح نقرات خاطري أبت نوح زي أبتي سرعت نوح زقبر اللي كوم ترئيتات نيرو كنت أبطأ من الشكر موساد هانتي استاك نقركاتا كبابي نايتا بوتاي نقركاني كنت الشكر سخوف أبيلنايو أب هوسبيتاليو كوف أبيلنايو أبتختمام ساعتنا مالتي تحراي رينا توقعمي ما سيادة توانا توقعمي ما قلي تبايلو وقع مغنياتو خواسي لنكوشا خفلحو قال متات نتو هوسبيتال ولا تبال نكلا ودحضر قال نقول له سايب تحراي تمس أنا دحري خان صباحي تقع أبت تحت بسيحة بقى شلو يا بلوا دحراي كأو دحراي كأني أو حدا خا ترى ناس كبرتا دربي بتقف دقة تسكيمو كبرتا نه هوسبيتال كو سايكلني عاطفه بتدستاي دربي عربية سرقوا مسيرهم كابت هوسبيتال جزهم كده جمال على السلو أبي خير هذا عربية تتوالي توتاي نقركاني جن هم قاتين هو تبالي نجي بالي السلك لما علامي لما صنع ما خمس نورمال شوف نورمال جرمو وقتي مسراسي موساد حجي انت يدوبل هزار أربعات نير هذا حنت جوك نقركا حدثي كبزي كورسات خفيفة ريوسي بحنسابنا خمزي هذا عينت استايزل لنا جروبي قدم تمهر غلنا هجيب يا خبتامي هيلو 10 قرش وسيدو خبتامي هو اي تفلتني تجذب حكيو هو اي تفلتني هجي كذا وسيدو انا شان نستقل مثلا تمهرين عندنا شو كورس يونيفرس قال وسيدو دحراي كلاي معلتي سالساي معلتي خمو قبر اتا اي تفلتني الكاي سرق با نبلو اي سرقوا نبلو سرقم وسيده صارتكم نرقم سرقة يكون وزير راقا يكون لازم موسى لنا تمول جيب موسى دي مدري موسى لميدو هو መጀመሪያ ናይ ምስጋና ርእይቶ ኣሎሞ ብዛዕባኡ ምስጋና ክዛረበ ካደልየ ስለ ዘለኹ እዩ ወይዘሮ ርግቤ ዳምር ካብ ሚላኖ በዓልቲ ቤቱ ኣቶ ዮሃንስ ወይ ነፍሴር ዮሃንስ ብርሃነ ደው ኢላ ትልካ ዶ ነይራ ደው ኢላ ሕጂ እቲ ቅድሚ ሕጂ ደው ኢሎም ኢልና ነይሮም እዮም ንዕኡ ዝምልከት ዮሃንስ ሓደ ሓዉ ከም ዘለዎ ልዒልና ተዛሪብና ካልእውን ካብ ቤተሰቡ ደው ኢሎም ኢልና ከም ዝነበሩስ ኣልዒልና ነርና ሕጂ ቀንዲ መልእኽትናታ እንታይ እዩ ናይ ምስጋና እዩ ከምኡ ዝኣመሰለ ግፍዒ ኣብ ርእሲኡ ተፈፀመ ብዛዕባ እቲ ግፍዒ ኣብ ርእሲኡ ተፈፀመ ምግላፅኩም ፅቡቕ ስራሕ ሰሪሕኩም ምስጋና ግባኣኩም እዩ ስለዚ የቀነልና ክብረት ሃበልና ኢላ ምስ ደቃ ምስጋና ያሰዳ ምክንያቱ ተረሲዑ ብከምኡ ምትራፉስ እስማዓና ነይሩ ዓይነት እዩ እስማዓና ነይሩ እዩ ግፍዕታት ኣብ ርእሲኡ ተፈፀመ ቀሊል ኣይነበረን ኣብ ርእስየና እውን ፅልዋ ነይርዎ እዩ ዓይነት እቲ መልእኽታ ስለዚ የቀነልና ንዓኻን ወዲ ፈራዳይን ኣልዒልኩም ከምኡ ዝንታብኩም ዶክተር እዚ እቲ ኣብ ሓደ ክፋል እንዲና ዕሊልና ኣላ ነርና ዛንታ እዚኣ ሕጂ ሰባት ዝሰምዑዋ ነቶም ዝሰምዑዋ እውን እንደገና ክትሕደሶም እዚ ዮሃንስ ከመይኣታ ብፅሙቕ ዝበለ መንገዲ ብኸመይ ተጠርጢሩ ከመይ ዝኣምሰለ ግፍዒ ወሪድዎስ እንተደገምናያ ፀገም ኣይኮነን ሕጂ እንታይ እዩ ነይሩ ሲ እቲ ኮለኛ ብኮለኛ ኢና ኣስመራ ዓድዋ ዝመላለስ ነይሩ ፀላኢ ሽዑኡ እዚ ከዓ 75 እዩ
75 መወዳእታ ከባቢ 75 ነይሩ ሕጂ ኣብቲ ግዜቲ ዮሃንስ ከዓ መምህር ዓዱ ካልኣይ ነይሩ ሕጂ ተኮለኛ ክሓልፍ ከሎ ኣብኡ ጠጠው ኢሉ ዮሃንስ ዝበሃል መምህር ደሎ ገለ ኢሎም ሓቲቶም እቶም ቆልዑ ከዓ ነጊሮሞም ከይዶም ሒዞሞ መኪና ስቂሎም ንዓድዋ ሒዞሞ ተበጊሶም ማለት እዩ ሕጂ መረብ ስግር ምሰሉ ትድንድል ናይ መረብ ምስ ሰገሩ ኣብ ሓደ ደንደስ ወሲዶም ረሽኖሞ ሕጂ መይቱ ኢሎም እዮም ገዲፎሞ ኣብኡ ወዲቑ እቲ ሩባ ቁንዞ ጓሶት መፂኦም ሕፅረ እየ ደለኹ ጓሶት መፂኦም ካብኡ ኣልዒሎም ኣብ ራማ ኣብቲ ክሊኒክ ወስድዎ ሓኪሞም ዝግበር ገሮም ካብ ዓቕሞም ላዕሊ ስለ ዝኾነኻ ንዓድዋ ኣዲ ኣቡነ ሆስፒታል ወሲዶሞ ሕጂ ኣብኡ ክሕከም ከሎ ኤርትራቶም ኤርትራውያን ከም በዓል ናይ ዝጊ ዝበሃሉ ናይ ዝጊ ሓደ ካብቶም ነርሳት እዩ ነይሩ ሄድ ነርስ እዩ ነይሩ እፈልጦ ከዓ ይመስለኒ ኣነ ብሕጂ ልክዕ ክዝክሮ ይክእልኒ እምበር ተገዲሱ ከነውፆ ኣለና ኢልና ኣብ መንጎና ንዛረብ ማለት እዩ ሰምታይ ወጊኦም ኣለዎ ሕጂ መይቲ ኢሎም ገዲፎም ኣሎ ብህይወቱ እምባሩ ምህላው እንድሕር ፈልጦም ወሲዶም ክርሽንዎ እዮም ምክንያቱ ሕማቕ ዛንታ ከየዘንትወሎም ኣብ ርእሲ እውን ናታቶም መደብሲ ንዑ ህይወቱ መሕላፍ ወይ ምቕታል እዩ ነይሩ ስለዚ ብህይወቱ ኣሎ እንድሕር ሰሚዖም ወሲዶም ክርሽንዎ እዮም ስለዚ ክወፅእ ኣለዎ ብዝኾነ ኢሎም ሕጂ በዓል ናይ ዝጊ ምስቶም ከባቢ ነበሩ ርክባት ስለ ዝነበሮም ምናልባት ናይ ወያነዊ ነይሮም ክኾኑ ክሉ ወይ ብፆትና ነይሮም ክኾኑ ክሉ ኣብቲ ከባቢ ከነውፆ ብበቕሊ እዮም ኢሎም ብበቕሊ ከነውፆ እሞ ካብኡ ዝገበረ ገብር ካብቲ ሆስፒታል ናብቲ ዓድታት ደሎ ሕጂ ኣይከይድኒ ኢልዎም ኣነ ዝገበርክዎ ነገር የብለኒ ቁኑዕ ሰብ እየ ነፃ ሰብ እየ ሰምታይ ከምኡ ገይሮም ከማን ኣይተረዳእንን ባህላይ ነይሩ ለሚኖሞ 2-3 ግዜ ኣነ እውን ደጋጊመ ኢለ እዮም ናይ ዝግንዑ ዳይሬክትሊ ይበልክዎን ምክንያቱ እቲ ኢምፓክት እቲ ፅልዋ ፈልጠ እየ ትክመፅእ ዝኽእል ስለዚ ናይ ዝግን ቶም ካልኦት ኤርትራውያን ኣብኡ ነበሩ ደጋጊምኩም ኣረድእዎ ምክንያቱ እንድሕሪ ቁሩብ ግዜ ወሲዱ ምህላው ከዓ እንድሕሪ ፈልጦም ምህላው ከዓ ሰባት ክነግርዎም እዮም ምክንያቱ ካብኡሲ ኩሉ ዓይነት ሰብ እዩ ነይሩ ናይ ደርጊ ሰለይቲ ነይሮም ኣብኡ ንጥርጥሮም ማለት እዩ ናይ ኢፒአርፒ ኣብኡ ኣለዉ ናይ ተጋድሎ ሓርነት ኣለዉ ናይ ወያነ ኣለዉ ናይ ህዝባዊ ሓይልታት ኣለዉ ኩሉ ዓይነት እዩ እቲ ከባቢ ነይሩ ሽዑ ኖማንስላንድ እዮም ከማን ድብልዎ ሓደ ግዜ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ፀላኢ ክሰምዕ ክእል እዩ ስለዚ ክወፅእ ኣለዎ ኣብዩ ዳሕራይ መፂኦም ወሲዶም ኣብ መንገዲ ዓዲ ኸተዮ እቲ መንገዲ ድሕሪታ ትሪፋ እታ ማኪና ነበራ ረሽኖሞ ዛኣታ ስቶሪ ሕጂ ስድርኡ ኮለል ኢሎም ዋላሳታ በዓልቲ ቤት ኮለል ኢላ ከምዚ ነገረትኒ ከምኡ ምስ ሰምዐት ስጋብ ዓዲ ኣቡን መፅያ ኮለል ኢላ ስጋብ ነጊረናኒ እታ ሆቴል ኣብቲ ዓዲ ኣቡን ነበረ ስታይ ገይራ ኩነታት ገለመታት ኩሉ ነጊራት ንኽታት ስቶሪ ከርተት ዝበለቶ እዚ ኣቦይ ኣቦኡ ኮለል ከም ዝበሉ ሰሚዕና ኢና ቅድሚ ሕጂ ስለዚ ስቶሪ ከቢድ እዩ እቲ ዛንታ ካልእ ዮሃንስ ዝበሃል ሰብ ግን ነይሩ መስለኒ ሕጂ እኮ ብሽም ዮሃንስ እዮም ወሲዶም ሓደ ዮሃንስ መምህር ነይሩ ክልተ ዮሃንስ ነይሮም ክልተ መምሃራን ሕጂ መምህር ዮሃንስ ዝበሃል ትፈልጡ ዶ ኢሎሞም እንቶም ቆልዑ ወበት ነይሩ ኢሎሞም ንሕና ይበሉ ርኢና ኢሎም ሕጆሞም ከይዶም ኣብኡ ረኺቦሞ ኣይሓተትዎ ኣይበልዎ መልክዑ እንታይ መስል ገለ ኢሎም ኣይሓተቱን ኣሊሎም ጥራይ ኣብታ መኪና ሰቂሎሞ እቲ ዮሃንስ ሓደ ካልእ መምህር
እሱን ኣይተቀል ሓርነት ምንባሩ ዳሕራይ ተፈሊጡ ትዛንታ ዳሕራይ ፈሊጥናዮ هو ሕጂ ንዕኡ ደልዮም እዮም ምክንያቱ ነተር እዚ ዓይነት ዩዶ ከምዚ ዶ ገለይሎም እዮም ዘዘንትውሉ ቶም ኢትዮጵያውያን ማለት እዩ ቀንዲ ናይ ተቀል ሓርነት ኮይኑ ንዓል ታሕት ልብል ዳሕራይ ወፂ ይመስለኒ ኦኬ ካልእ እዛ መጽሓፍ እዚኣ እንታይ ቮን ናኽፍ ናሽ ናኽፍ ትብል ዘላሲ ቋንቋ መጀመሪያ እንታይ እዩ ወዚኣ ዳሕራይ ኢና ንዛረበላ ብሰፊሕ ምስተን ካልኦት መጽሓፍቲ ተኣሳሲርና ሕጂ ጥራይ እንታይ ክንጠቅስ ኢና ብዛዕባ እዚኣሲ ነታ ጉዕዞ ካብ ናቕፋ ናብ ናቕፋ ናብ ቋንቋ ጀርመን ተተርጉማ ኣላ እዚኣ እሳ ብቋንቋ ጀርመን ተርጉሞም ኣለዉ ተኽሉ ለባሲ ዝበሃል እሱ ተገዲሱ ምስቶም ጀርመናውያን ኮይኖም ተርጉሞማ እሱ ኢና ኣብቲ መእተዊ እሱን ካልኦት ክልተ ጀርመናውያን ጽቡቕ ገሮም ስምዒቶም ኣብኡ ገሊፆም ሓደ መቕድም ጽሒፍሉ ፈርወርድ ጽሒፍሎ ሓደ ናቱ ርእይቶ ከመይ ዝኣመሰለ ሓኪም ሓደ ከዓኒ ተኽሉ ለባስን ገዛእ ርሱ ሓደ እንታይ ሽሙ ንዑ ከዓ ሕድሪኦም ክትርጉማ ኢሎሞ ዳሕራይ ቀሲልና ንዛረበላ ስለምንታይ ተተርጉማ መን ተገዲስላ ክንደይ ግዜ ወሲዳ እንታይ ኢምፓክት ኣለዋ ንምንታይ ዕላማ እያ ዳሕራይ ንዛረበሉ መስለኒ ግን እዚኣ ሓምሻይ ቋንቋ ተተርጎመት እያ ሻድሸይቲ ናይ ቻይና ኣላ ብእንግሊሽ ኣነ ጽሒፈ እያ ባዕለይ ድሕሪኡ ብትግርኛ ድሕሪኡ ብትግሬ ብዓረብ ብጀርመን ብቻይና ከዓኒ ስካን ገሮም ኩሉ ስእሊ ሃበና ፋሪቕና ያለና ዓይነት ኢሎምኒ ድሕሪኡ ግን ድሃያ ብዙሕ ብለይኒ ማለት እየ ቅፅል ዋድዮም ደለዉ ወይሲ ገዲፎማ እዮም ዝፈልጣ ይብለኝ ሻድሸይቲ ኣብ ሻድሻይ በፂሓላ 6 ቋንቋታት ማለት እዩ በፂሓላ ኣብ ምስጋና ኣቲና ናይ ወይዘሮ ርግቤ ጽቡቕ ጌርካ ዓሊልካኒ እቲ ምስጋና ዝሃበትና ምስጋና ዓሊልካኒ ግርማይ ካበይ እዩ ነይሩ እቲ ሰደደልና ምስጋና ግርማይ ክልተ ግዜ መን ግርማይ ሰለስተ ግዜ እዩ ግርማይ ኣብ ጀርመን እዩ ምስ ኣማኒኤል ውን ዳርጋ ብሓንሳብ እዮም ዝሰርሑ ምስ ኣማኒኤል ረድኤት ቅድሚ ሕጂ እሱ ደጋጊሙ ስታይ ዝግበረልካ ብሓጉኻ ከምዚኦም ነይሮም እናበለ ስታይ ዝግበረልና ምስ ብሓንሳብ እዮም ሕጂ ክነግረኒ ከሎ እሲ ምስ ሰምዓ ተሓንቲ ካብተን ኤፒሶድ ዝሰደድናየን ቴሌፎን ሃበኒ ዶክተር ተኸስተ ክድውለሊ ኢለስ ለይቲ ምድሪ ይርብሾ እንታ ለይቲ ምድሪ እዩ ፅዋሕቲ ይርብሾ ንኑ ሃበኒ ድሓን ሕጂ ሃበኒ መፅዋሕ ድሓን ናንጊያ ክድውለሉ ብሎ ናባና ክድውል ማለት እዩ ዳሕራይ ይህቦ ፍርቂ ለይቲ ከባቢ ነይሩ ይድውለለይ ኣነኻ ፍርቂ ለይቲ ስንብድ ንኑ ኣነ ከምዚ ዘሕጉስ ታይሪ ኣይፈልጥን ኢሉ ረቢሸካ ለይቲ ኮይኑ ገለ ኢሉ ድውል ካብ ሓጎስ እዩ ካብ ኤክሳይትድ ኮይኑ ዳሕራይ ኣማኒኤል ደውልካሉ ዶብሎ ፅባሓይቱ ለይቲ ደውለሉ ኣይትደውል ለይቲ ሕጂ እንደብልካን ኢሉ ሕጂ እቲ ኤክሳይትድ ቆፃፅረካን እሱ እዩ ሕጂ ክልተ ግዜ ቅድሚ ሕጂ ደውልና ኣልዕልና ነርና ኢና ምስጋና ገለመልካ ኣልዕልና ነርና ሕጂ ሳልሳይ ግዜ ሓንቲ ነገር ሰዲደልካ ኣለኹ ህያብ ኣማኒኤል መፅእ ስለ ዘሎ ምስ ሓንቲ ህያብ ሰዲደልካ ኣለኹ ምክንያቱ እቲ ምስጋና ጥራይሲ እኩል ኣይኮነን ነመስግነኩም ንወዲ ፈራዳይ ከዓ ይቀኒለይ ኢለኽ ይቀኒልና እስቲ ተወርክቶ ደለኸና ክድውለሊ ገለይሉ ደውልልካ ይደውልልካ ነፈልኩም ግን ሓንቲ ኮምፒውተር ከይትድቅስ መታ ክሰርሕ ከይትድቅስ ዓይነት እያ ፅሕፍካ ባህላ እዩ ከምኡ ሰዲድልና ኣሎ ይቀኒልና ባባሉ ይቀኒልና ዋ እዚ ደሞ እንታይ ረጉድ ይቀኒልና ካልእ እዚ ናይ ናብ ቋሓይን መሓር ወልደ ገርጊስ ካብ ኣዲስ ኣበባ ካብ ኢትዮጵያ እውን
بزعبازي أمدان نبرندي تمود ترخمنا الله مسوسي أنا تقحين ذكريا قحين بهالكم زنبرة تخباب مسانا هم سنة تقدر هجي تقد منا ناتوخ استخذو كريك النيجن أفقرتي مسانا نيرو تمود فقرتي تبع عبت نبر هوسبيتالنا مالتي أو كم زنبرة حكمنا قلمتات العيلو أزنتي لي مزخاخر مالتي تحريقن مودعتا زي بلو سمعي زلو مسغانا ايو ناي بحق خاب ايموشنال كوينيو ابزو خويني دو بإثيوبيا خويني زمسغنو سدد اللغز ملغت زي نود فرادا يقنيلنا بلو تقدسو يا أليو سلزلو ولا كي تعرفي لوين دفتشا زل عينت مسل قري يزقلصو سزي كتقصلو تسفا قبر أبزتو كي تبلنا زبل استايزلو نبحكي بسمعتي قليصو هجي ناب خليتي ناب أسقر كبيلة ناب حدا قداي كتونا تا إعلان تقلو لباسي كاب جرمن دويلو اللينيرو مسقانا ون هابد الليلوني كلمة حجي هاب ما قد تراخيبنا نجيركا خول حجي جن تراخو عبزي طاولة نسو سددا تكون اللوا إذا مصحف تقستي فقادو ونخ ناشنخ تقول علمو بزعما زي أسكي عللني كالون كله سلازغل هو أنا إذا مصحف زي جل عمتاسي كنت ترجمة إلهم حاتيته مني كنت ترجمة إلهم حاتيته مني هجي أنا خمزي ضعتوا تقدسهم أي مثلا مو أنا حدرت سلازخونه محتنتي نحدر حثتهم أنا صحيفة نحدريه بيهم حدر بابليشر سيب سلازين هم حثتهم إليهم كما جمر ركبنا السعنيرة هجي مس حدر تراقيبهم حدر خاني حدري لعلو حلافخا زمهرتيو سنو انكر رخبتلون زمهرتيكم ترخبوا إليهم هجي نوح عمتات تقاليشهم ترجموما تهري أحد وقت ما خلت عمت خون تخست بايرة ناي هكوسة سو تخست سوسو عني حد خب جرمن نهنا دقافي نهنا تحقاقازي خب قدم جميرو مسئل له مخرخ بكادلي ولني أوي خيد مالتيو هكوسة خيدة رخبو قال له متى تايفلتني يعني قند حراي مسزن توليتي تاريخو سبيق يستاقري مالتي تجرمناوي هيز لوير فلوت أخبار حقي بجرمن هجي سمسيو فورورد صحافة لنا زي صحافة تباهيلة سازي نعها قدم كرخبكا دلي كزارر بكا بزعرتها مصحفة بيباعي تترجم الله حجي مصفى في تعرفها جن انترفيو فورورد خصصي انترفيو هاقولك علينا انترفيو كبير انه زعرا حجي كيدو انترفيو مسجرون دحريو ابزي تصحيفوا الله فورورد سي تصحيفوا لنا تا مصحف اتي جمامرون بتغرينيا ناب انجلش ترانزليشنز هابني تز اميزنج تحتنا زرعيو انس كبرنا إرتراويان إلي يجي جمرو كبرنا إرتراويان فوليو كبرنا إرتراويان هذا وانسي أفكارن زقات أمني كنقولكم إلي يجي تا ترادكشن جورا هذا دخا مسيسي تاكسق سكال مسيو هذا خا هابتام فلو سب هابتام مسيو كلتيم تاكسق سكالو أفكارن جخا بس مراديو تي هابتام موريدو قالي ايقول صوني قن هابتام مخانو دحرا يفلت مالتي يجي كسكال مسمسة حانتو بتاعنيرا انا سكالي لا اتياتا سب مالتي ويتسب ابتي مصحف الميل في مستاقور اتيو اتشعو سقيلو
ክልቲኦም ከኣቱ እዮም መፅዮም ግን እኔ ዝኣቱ ኢሉናት ኣብ ኤርትራ ክብሪ ናይ ሰብ ኣብዚ ኢኻ ትሪኦ ሃብትለኒ ኢልካ ወይ ተኸኣልካ ፍልል የለን ማዕረነት ኣብ ኤርትራ ትሪኦ ኢሉ እዩ እታ ኢንትሮዳክሽን ይብላ ኣነስ መን ኮይነ እየ እሞ ኢንትሮዳክሽን ነዚ ክፅሕፈሉ ነዚ ከም ዝኣመሰለ መን ኮይነ ኮሚታት እቲ ፅሕፈቱ ደከሬካ እታ ፅሒፍዋ ዘሎ ፎርወርድ ብታሽሙ ብጣዕሚ ብስምዒት እዩ ስታገርዋ ተመክሩ ዳሕራይ ነዛ መፅሓፍ ዘሎ ርእቶ ገለመታት ይፅሒፉ ሕጂ እዚኣ ጥራይ ድያ ካብ ናቕፋ ናብ ናቕፋ ብእንግሊዝኛ ባዕልኻ ካ ፅሒፍካያ ብእንግሊሽ ቅድመ ፅሒፍያ ቅድም ብእንግሊዝ ፅሒፍካ ዳሕር ብትግርኛ ፅሒፍካያ ዳሕራይ ብትግርኛ ግን እዚኣ ጥራይ ድያ ተተርጊማ ዘላ ቀዳማይ ነገር እንግሊሽ ባዕለይ ፅሒፍያ ሓደ ቋንቋ ካልኣይ ትግርኛ ካልኣይ ማለት እዩ ሳልሳይ ብዓረብ ሕድሪ ተርጉሞማ ምን ተርጓማይ ተርጓማይ እዚ ሸኽ ነኖ ኣይኮነን ሓደ እዚ መን ሽሙ መርሸኽ ኣይኮነን መሐመድ ሰዒድ ነኖ ይኮን ኣብ መን ሽሙ ነበረ ስዑዲ ነበረ ነዊሕ እዋን ሽሙ ምፍላጥ ጽቡቕ ተርጉማ ተባሂሉ ብሕድሪ ተዋሂብዎ ተርጉምዋ ኩገሩ ሕጂ ኣብ መን ሽሙ ወይና ኣላ ኣብ ሳቡር ኣላ እታ መፅሓፍ ድሕሪ ትግሬ እዚ መምህር መን እዮም ዝብሎ መሐመድ ሰይድ መምህር ስትዋ ብትግሬ ትግረ መሐመድ ሰይድ መምህር መሐመድ ሰይድ ድሕሪኡ ሓምሸይቲ ብጀርመን ተተርጉማ ኣላ ሻድሸይቲ ቻይና ኣፋሪቅ ናይ ኣለና እሞ ስካንገርኩም ዝተይሃቡና ኢሎም ስእልታት ኣብቲ ጉዕዞ ካብ ናቕፋ ናብ ናቕፋ ዘለ ተዋሂብዎም ኣብ ምንታይ ኣብፅሖማ ግን ኣይፈልጥኒ ሻድሸይቲ ማለት እዩ 6 ቋንቋታት ተተርጉማ ሕጂ ናይ እዚኣ ስለምንታይ ተርጉምኩማ ኢለ ሓቲተ ነቲ መን ሽሙ ድሬክ ሽሙ እቲ ለውየር ጉዱስ ብዛዕባ ኤርትራ ስጋብ ናቕፋ ኸይዱ ዘይበፅሖ የለን ዳህላክ ኣብ ሙሉእ ኤርትራ መፅኡ ከይበፅሐ ኣገደስቲ ቦታታት ኣይከይድን እዮም ሕጂ ስለምንታይ ኢኹም ተገዲስኩምላ ኣብ ጀርመን ብዙሓት ኤርትራውያን ኣሉ ስደተኛታት ኮይኖም ሙሉእ ስታይ ዘሕልፉ ሓደ ወለዶ ልዕሊ ሓደ ወለዶ ብዙሓት መንእሰያት ኣለዉ እቲ ታሪክ ናይ ኤርትራ ብማዕዶ ዝፈልጥዎ ስለዚ እዚኣ ከዓኒ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ክፈልጣ ዘለዎ ተባሂሉ ተነጊርና ማለት እዩ ዝኾነ ኤርትራዊ እዛ መድረክ እዚኣ ዝሓለፈ ቃልሲ ህዝቢ ኤርትራ ክፈልጥ ኣለዎ ተባሂሉ ብከምኡ ተገዳስነት እያ ተተርጉማ ስለዚ ሕጂ ኣብ ሙሉእ ጀርመንን ኣብ ኣውስትርያን ኣብ ዲያስፖራ ካልኦት ስጋብ ኣሜሪካን ስታይ ክንገብራ ኢና ክንዝርግሓ ኢና እዮም ዝብሉ ዘለዉ ኦኬ ናይ ቀሺ እዝራ ገብረ መድህን እንታይ ምበልካኒ እዚኣ እውን መፅሓፍ ሰዲዶሙለይ ቀሺ እዝራ ቀሺ እዝራ ገብረ መድህን ምስ በዓለ ቦይ ወልደ ኣብ ቤተሰብ እዮም ሰዓለ ቦይ ወልደ ማርያም ቤተሰብ እዮም ዶክተር መሓሪ ሽሙ ምንኣሶም ከኣሎም ይሽተሓዎም ኣብ ዩኒቨርሲቲ መምህር ነይሩ ኣብ እንዳ ህፃናት ኣብ ዩኒቨርሲቲ ኣዲስ ኣበባ ንሕና ግራጁዌት ክንገብር ከለና መምህር ነይሩ ሕጂ ክልቲኦም ስዊድን ኣለዉ ሕጂ ቅድሚ ሕጂ ልዒልና እያ ነርና ጉዕዞ ካብ ናቕፋ ናብ ናቕፋ ምስ ኣንበቡ ብትግርኛ ብጣዕሚ ኣድኒቖማ ካብ ስዊድን ምስ መፁ ኣይወዓሉ ኣይሓደሩ ላንድሮወር ተኻርዮም ናቕፋ ኸይዶም ኩለንተን ናብተን ቦታ ተፃሕፋ ኣርኢኒ እናበሉ ኩለንተን ቦታ ርኦሞ ፊደል ፐደሎ ኩለን ኮታትን ኣገደስቲ ቦታታት ኣብ ገማግም ናቕፋ ዘለዋ ድፍዓት ኣብቲ መፅሓፍ ተጠቕሳ ኣርኢኒ እናሉ ኣርዮም እንዳማሞ የና ኢሎሞ ማሞ ወይ እዩ ተወጊኡ ወይ መይቱ ኢሎም ስታይ ገርሙ ኩሉ ሓቲቶም
تمليسهم أسمرة الرخبوني مس دكتور تخستيلهم جون علي نو جو بيت مرسورة ممر بيت مرسوران سوق صحيجنا خيدو بحسب كيدنا تراخبنا عللنا أدنقاتهم يوم قليصهم دحريقا أب يهوز يما تا ناتهم تايشمو ريفلكشن يلوم يما وز يما أوز يما دحريو دهاي مصر أي واقعني دهاي ناي ستاي سلازخونه ناي حزباو جنبار ستاي سلازلو كنوس داي لمم بفقاد ناتهم أب دهاي كأوز يما هجيب زعما نقفاز اللو مرأيتاتي قد نقوت تأتبل ترأسي نقفاز الروك ياتبل تاسهم صحفوا سنعات نقفا مالتي وبحفظ زخون خنتو الموغن نقفاز الروك في لما مرأستي بما مصحف من الاتليا نونو تا دوص واشعو هو ارتيكل بزح قصاتيو هو شعو سانا سايقروم هجيب زا مصحف صحفوا تايم زولو افتقودو اخلو حنتي قرد سئل السدد اللي ناتي سدد و نمتاي دا ايلمو يفلطكن دحراي تاريخ تصحفي خاتن ببيخا مو نايم كله اما صحافكا سلازلسي وتي انتاي تو كونتريبيوشن ناي وي ابركتو ناي مسيناوين تباهي لتحتى نير قدم هجي مو نيشتو توسخصني اسي كصحفلكم بلو دم مسيناوين ايفانجيليكال نتايشميهم مخنياتو تو مصحفي ابزا قليا ناي مسيون كونتريبيوشن كاثوليك ميشن اند ايفانجيليكال ميشن سنا كلوتي يتيلخو ابركتو ناتهم اب حكمنا إليه هجي سا مسرعي صحافلنا قولوني بقولوا حرايلة صحيفلهم هذا همش تشدشت قص خون صحيفلهم بزعبا كله بزعبا ناي بلزا هوسبيتال ناي قلب هوسبيتال ناي بارونت هوسبيتال كوتا كونتريبيوشن ناي مسيون مسأتو قدمت إليان نصهم زي نيرو إلى صحيفة هبايو هجي خيتكا كلهم ببالنا إلو من تبعال 250 كخور خلو أوي ورني سرح لأنه بلوم دحراي انبوبوا أبو غزا خنشا مالتيو السوم كا كاب سويدن مصيم او نيرو دحراي كتنبب كلا دكتور تخصص خمزيلو استاغرو تبايلو امبيبيا زبا تنبيبا دحراي رئيتو قليلن ابي قشلو بعلهم كنشات بالمصحف وقا دحراي صحيفهم مايهم ابركتو ما بتاع خنشخه ابيو مخنياتو ارلس يفندم سويدناو قطا ايفانجيليزم اب اثيوبيا اللي صحيفو ايفانجيليزم اب ارترا يقدم كلاتيو 1866 1866 اب ارترا اتيو دهر 30 عامتيو اب هاجر اوروما اتيو هجي ساتم انتاي يقبرون اثيوبيان ارتران حويسوتي ارل زبال قشي نا إثيوبيا قروت نا إرترا هجي أو كلها ناس سمعت نيرنا أبزيخ بالثلاثة بخندق دقون أجمع زن أباقلن يوم كابزي لك أم تقيدم تم قدامت مسينا وانا أو أتيمو هجي حدا خاوم كابلزا ممر نيرو دحريو أو زخادي مالتي مريحوهم زخادي سيزي السم نسي ناي كنشا اب ارترا يجميرو لهم تا خنشات بالمصحف صبغرو مستاغرو صحافي مستاغرو هجي سم لذا مصحف دي تاسئل مسدد كلهم اوقات يوم تا مصحفهم تا مصحف انت ايتون 50 years of reflection اريتريا اثيوبيا سودان الى مصحفهم او اخاتا نقفا الروك تبل اسفيحهم اتيوم تا سئلنا تيكا او اقرمالو ولا دحراي كريكا تا مصحف سدمالو يمصاخوان 50 عامت نصبراق اب مونغو اثيوبيا كينيا نور صومال ارترا دي اثيوبيا اريترا سودان دحراي سودان يوم تسدو
ኣብ ስዊድን እውን ኮይኖም ሪፍሌክሽን ናቶም እቲ ናይ ሶሳይቲ ናይ ኤርትራ ገለ ክኸውን ይኽእል እዩ እታ መፅሓፍ ከዓ እቲ ናይ ናቕፋ እንታይ የሚሎም እታ ኣርቲክል ናቕፋ ዝሮክ ናቕፋ ዝሮክ ፅንዕቲ ናቕፋ ማለት እዩ ከምቲ እቲ ሪፍሌክሽን ናቶም ሲ ናቕፋሲ ፅንዓታ እዮም ገሊፆም ብሓፂሩ ዳሕራኡ ፍሉይነት ናይታ መፅሓፍ ናይ ናቕፋ ከዓ ብጣዕሚ እቲ እንእድዎ እንታይ እዮም እቲ ምንኣድ ሓቂ ከም ዘሎ ንፀላኢ ዘጥቃዕ ዘኽፍእ ነገር ንማሞሲ ኢትዮጵያውያን ከም ሰለመ ወይ ከም ዘይተዋግአ ናቕፋ ኢድ ፀላኢ ከም ትወድቕ ከም ጠለማ ዓይነት ገሮም እዮም ነቶም ኣብኡ ነበሩ ዝገልፅዎም ንመን ነቶም ነሰራዊት ኣብ ናቕፋ ነበረ ተኸቢቡ ነበረ ማሞስ ከም ዘይተዋግአ እወ ሕጂ ኣነ ግን እንታይ ድብሎ ንማሞ ንእደየኡ ኮሎኔል ማሞሲ ከም ሓደ ሄሮ ኢትዮጵያዊ ይኹን እምበሪ ዝከኣሎ ናይ ተዋጊኡ እዩ እየ ዝብላታ ናቕፋ ዝከኣሎ ተዋጊኡ ክወፅእ ከሎ ከዓኒ ምስቶም ዝወፁ ፈቲኑ ስንኩል ስለ ዝኾነ ግን ኣብ ኣፍ ደገ ናቕፋ ተቐቲሉ መን ቀቲልዎ ግን ከም ዝበሃል ኢለ እዩ ከም ኣጋጣሚ ክምለኣልካ እዚ ማሞ ኣፈታታ መፅሓፍ ኣንቱ በና ፅሒፉ ምስ መፅአ ኣጋጣሚ ምስ ፕሬዚደንት ተራኺቡ ነይሩ ኣብቲ ርክብ በቲ ጉዳይ ናይታ መፅሓፍ ከምኡ ዓይነት መፅሓፍ ክፅሓፍ ከም ዘለዎ ብኩሉ ወገን ክፅሓፍ ከም ዘለዎ ብዛዕባ ከምቲ ዝበልካዮ ከም ጅግና ከም ተዋጋኣይ ሪስፔክት ከም ዘለዎ ፕሬዚደንት ኣብቲ ዕላሉ ማሞ ዝፅሓፋ ደብዳቤ ኣላ ኢሉ ፕሬዚደንት ይዕሊሉና እታ መፅሓፍቲ እንታይ እያ ትብል ኣነ ሕጂ ኢደይ ክህብ ኣይኮንኩን ምንቲ ወላዲት ሃገረይ ሂወተይ ክሕልፍ እየ ንደቀይ ግን ፅቡቅ ጌርክ ዕብዮም ክትምርዓውን ድሕሪ ደሊኸ እውን ሓዳር ክትገብር ደሊኹን ነፃ ኢኺ ክትብል ዝፀሓፋ ደብዳቤ ንሓደ ሻምበል ድዩ ገለ ይሂብዎ ንሓደ ካብቶም ዝሃድሙ ነበሩ ይህብዎ እሱ ሓያል ተዋጋኣይ ክምዃኑ ሓያል ኣዛዛይ ምዃኑ ኣብ መፅሓፈይ ኣስፊረ ኣለኹ أنت إريتراوي أنا صبابا مرحاوي أنا يبلون أبد